صراط النور النبوة. وسلم. طلع البدر علينا من ثنيات وآله وسلم. شكرا علينا ما دعا لله. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. المبعوث فينا بتبليغ الأمر المطاع يوم حشر واجتماع. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. كل جميل وجمال يا مطاع. صلى الله على جمال. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلاة الله على أحمد. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. فارحمنا. Tede di nanani samolena mamati sokku. Pakuan. ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر، وأما السائل فلا تنهر، وأما بنعمة ربك فحدث. لا إله إلا الله، الله أكبر، ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي وإن مع العسر يسرا. فإذا فرغت فانصب وإلى ربك. اللهم صل وسلم وبارك. لا إله إلا الله، الله أكبر، ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد. صلى الله عليه وسلم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين؟ أرأيت إن كذب وتولى، ألم يعلم بأن الله لا إله إلا الله. وأخبر عائشة بأنه لا ذلك بسبب الذي أرسل الله تعالى به. صلى الله عليه وسلم. ثم تدعو إلى النساء فهنا أمر إلى سريع السيب وأنا وكان بتقديم أول داخل من باب سنة السيبية، فكان النبي صلى الله عليه وسلم أول داخل، فقالوا: هذا الأمين، وكنا نقبله ونرضى. وأخبروا بأنه رضوا أن يكون صاحب الحكم في هذا اليوم واليا، ووضع الحجر في سهم، ثم أمر أن ترفع القبائل جميعا إلى ملتقاه، وأراه إلى مقره من ركن الإحاطة كالبادية، ووضعه صلى الله عليه وسلم في سرير الآن وبنى. اللهم صل وسلم وبارك عليه. ولما أقام صلى الله عليه وسلم 40 سنة على أوفى وكان يعتمر إلى ليالي إلى أن توفي سريع الحق وأوفى، وذلك في يوم الاثنين من سبيل حتى بلغ المدة وغطى. ثم قال اقرأ فغطى الثالثة لتوجه إلى مسلك إليه بجمع ويكامل مجلي وإتيان تلقى. ثم فتر الوحي 3 سنين أو 30 شهرا إلى عليه ركعتان بالغداة وركعتان بالعشية. ثم نسي من إيجاب الصلاة خمس في ليلة مسرى. ومات أبو طالب في نصف شوال من عشر البعثة وعلمت بموته رسيا. واعتادت هذه Ritoto baja-baja Allah, ritoto baja-baja Allah, nariala kembongeng. Oh, macilaka, macilakani kembongeng. Napai ri bala-bala Allah, napai ri bala-bala Allah, namate puanna. rumah tangga, baik jasmani maupun rohani. أوصيكم عباد الله ونفسي بتقوى الله. أشهد أن لا إله إلا الله. Usabbi, majeppu, de'pun disompa sangadinna Puang Allah Ta'ala. وأشهد أن محمدا رسول الله. Nennia majeppu usabbi toi Muhammad surona Puang Allah Ta'ala. Toko sibawa markana anak makkunrainna sewa karena abattena walinna ria sompana 40 rapparella iko makanna sambung makanna utalima le markana sompana 40 rapparella. Ko iya malampe-lampe dike di masyarakat. Ini kuningnya upani atau sibawa markana makkunrainna sewa karena abattena walinna ria sompana 40 rapparella. Amin. Amin. بارك الله عليكم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الفاتحة. Sewa menurut ajaran syariat agama Islam. Narimakkuannanaro bacangki silakan di urang beliau. Nomor siji, bajanna sangadi musellengi dewe tana. Nomor dua, jari ke bajanna sangadi de muarengi anre lahir batin tana. Nomor tellu, jari ke bajanna sangadi mukeddiri, jari ke mucalle binemu, pegau de kasipatu. Nomor eppa, jari ke bajanna sangadi mubiarkan de mujampangi benemu ittana enneng lenna, nangka mupi ri laleng tana. Iya manenna ro pura kuada, narekko mugaukeng sala sewanna benemu, na de metta, de musabbara, nalao mengadu ri pengadilan agama, dan pasti pengadilan agama. Dan nasaba deceng nawajani benemu sebagai passewe, iwat sebagai passewe. Sesudah dilaksanakan akad nikah, lalu diapit menuju ke kamar pengantin wanita, dan pertemuan kedua pengantin tersebut diibaratkan sebagai curahan harapan yang ditandai dengan suatu kebiasaan pengantin pria menyentuh salah satu bagian anggota tubuh pengantin wanita. Bagian tubuh yang disentuh ini kadang disebut simbol suatu rezeki.